ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. پىرېزىدېنت ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن، ئامېرىكىدا چوڭ سايلامدا جۇڭگو تەرەپتىن نۇرغۇن گەپلەر ئوتتۇرىغا چىقىپ، تەيۋەننى تاشلىۋېتىدۇ، تەيۋەن يېتىم قالىدۇ، تەيۋەن ئەمدى تۈگەشتى دېگەن خەۋەرلەر كەينى-كەينىدىن ئېلان قىلىندى. شۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ خىتاي تىلى پروگراممىسى بىر مۇنازىرە، يەنى دېڭىز بوغۇزى پروگراممىسىدا بىر مۇنازىرە ئۇيۇشتۇرۇپتۇ. بۇ مۇنازىرە توغرىسىدا ۋەتەنداشلارغا شۇنىڭ مەزمۇنىنى يەتكۈزىمىز. بۇنىڭ ماۋزۇسى مۇنداق. دېڭىز بوغۇزى مۇنبىرى. پىرېزىدېنت ترامپنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلىنىشى ئامېرىكا، جۇڭگو، تەيۋەندە شاۋقۇن قوزغىدى ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2016-يىللىق پىرېزىدېنت سايلىمىدا ئامېرىكىدا ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلاندى. پىرېزىدېنت سەي يىڭۋېن ۋە تەيۋەندە دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى خاتا دو تىكىپ قالدىمۇ؟ پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو سىياسىتى ۋە ئاسىيا سىياسىتىنى مۆلچەرلەش قىيىن بولامدۇ؟ پىرېزىدېنت ترامپنىڭ ھەيۋىسى ۋە يەر شارى بويىچە قاتتىق قول كىشىلەرنىڭ ھاكىمىيەت بېشىغا كېلىشى نەتىجىسىدە تەيۋەندە پىرېزىدېنت سەي يىڭۋېن زادى قانداق يول تۇتۇشى كېرەك؟ ئامېرىكا تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتىدە بوران چاپقۇن كۆتۈرۈلەمدۇ؟ دېڭىز بوغۇزى مۇنبىرى تەيۋەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ ئەزاسى ليۇ جىجىڭ، پروفېسسور لەي يۈجيەن ۋە ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى ساۋ چاڭچىڭ قاتارلىقلارنى مۇنازىرىگە تەكلىپ قىلدى. ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ خىتاي تىلى پروگراممىسى يۇقىرىقى ئالىملارنى مۇنازىرىگە تەكلىپ قىلدى. مۇنازىرىدە دەسلەپكى سۆز مۇنداق باشلاندى. شىنزو ئابې، ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې پىرېزىدېنت ترامپ بىلەن كۆرۈشمەكچى بولدى. رەئىس شى جىنپىڭ تېلېگرامما ئەۋەتىپ تەبرىكلىدى. تەيۋەن بۇلارغا ئەگەشتى. مەسىلەن، لو جىچىڭ مۇنازىرىدە مۇنداق ئاشكارىلىدى. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې ئاسىيا ئىقتىساد يىغىنى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىپ، يۇقىرى دەرىجىلىكلەر بىلەن ئۇچرىشىشتىن بۇرۇن ئاۋۋال ۋاشىنگتوندا يېڭى پىرېزىدېنت بولۇپ سايلانغان پىرېزىدېنت ترامپ بىلەن ئۇچرىشىدىغان بولدى. تەيۋەننىڭ ئامېرىكا تۇرۇشلۇق ۋەكىلى گاۋ سوتەي شەنبە كۈنى پىرېزىدېنت ترامپنى سايلىغۇچى گۇرۇپپىلارنىڭ مەسئۇل، يەنى سايلامغا مەسئۇل گۇرۇپپىلارنىڭ بىر قىسىم ئەزالىرى بىلەن ئۇچراشتى. دىققەت قىلىشقا ئەرزىيدىغان بىر تەرەپ شۇكى، پىرېزىدېنت ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن، جۇڭگونىڭ مەركىزىي تېلېۋىزىيەسى دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ تېلېگرامما ئەۋەتىپ، پىرېزىدېنت ترامپنى تەبرىكلىگەنلىكىنى خەۋەر قىلدى. مۇخبىر پىرېزىدېنت ترامپنى زىيارەت قىلغاندا، ھەرقايسى دۆلەت رەھبەرلىرىنىڭ تېلېگراممىلىرىنى تاپشۇرۇپ ئالغانلىقىنى تىلغا ئالدى. لېكىن بۇنىڭ ئىچىدە رەئىس شى جىنپىڭنىڭ تېلېگرامما ئەۋەتكەنلىكىنى تىلغا ئالمىدى. پىرېزىدېنت ترامپنىڭ ھۆكۈمەت كابىنېتىدا كوممۇنىست جۇڭگوغا قارشى تۇرۇپ، تەيۋەنگە يېقىنچىلىق قىلىدىغان كىشىلەرمۇ بارمۇ؟ سوئال قويدى مۇنازىرە جەريانىدا. پىرېزىدېنت ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن تەشكىللىگەن ھۆكۈمەت كابىنېتى ۋە دۆلەت بىخەتەرلىكى ئورگانلىرىدا ئۇنىڭ كونا دوستلىرى بار. مەسىلەن، نيۇۋت گىنگرىچ ۋە جيۇليانى قاتارلىق كىشىلەر. ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى ساۋچىڭ مۇنازىرىدە مۇنداق كۆرسەتتى: بۇلارنىڭ كوممۇنىزمغا قارشى تۇرۇش خاراكتېرى ئېنىق. جۇڭگوغا قاتتىق قول سىياسەت يۈرگۈزىدىغان ئادەملەر قاتارىدىكى سىياسىيونلاردۇر. ساۋچىڭ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپنى پەرەز قىلغىلى بولمايدىغان پىرېزىدېنت. لېكىن ئامېرىكىدا پىشىپ يېتىلگەن ئاساسىي قانۇنلۇق سىياسەت تۈزۈمى بار. بۇ تۈزۈم ھەر قانداق رەھبەرنى نازارەت قىلىدۇ ۋە قائىدىگە سالىدۇ. ھاكىمىيەتنى ئۆتكۈزۈپ ئالغۇچى 16 نەپەر كىشىنىڭ ئىچىدىكى 12 نەپەر كىشىنىڭ كىملىكىدىن پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ تاشقى سىياسىتىنىڭ رامكىسىنى كۆرۈپ ئالالايمىز. مەسىلەن، پىرېزىدېنت ترامپ تەشكىللەيدىغان كابىنېتتا 16 نەپەر كىشى بولىدىكەن، مۇشۇ كىشىلەرنى پىرېزىدېنت ترامپ كىمنى تاللاپ ئالدى دېگەن بويىچە مۇشۇ كىشىلەرنىڭ كىملىكىدىن بىز پىرېزىدېنت ترامپنىڭ تاشقى سىياسىتىنىڭ رامكىسىنى كۆرۈپ ئالالايمىز دەيدۇ ساۋچىڭ ئەپەندى. بۇنىڭ ئىچىدە گىنگرىچ ئەپەندى بىلەن جۇليانى ئەپەندى مۇھىم رول ئوينايدۇ. ساۋچىڭ ئەپەندى مۇنداق كۆرسەتتى: گىڭگرىچ ئەپەندى تەيۋەننى زىيارەت قىلغان پارلامېنت باشلىقىدۇر، سابىق پارلامېنت باشلىقىدۇر. بۇ 97-يىللاردىكى ئىش، 1997-يىللاردىكى ئىش. جۇڭگوغا قارشى قىياپىتى روشەن. 1997-يىلى تەيۋەننى چاقماق تېزلىكىدە زىيارەت قىلغان ئىدى. ۋە تەيۋەننىڭ شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنتى لى دۇڭخۇي بىلەن كۆرۈشكەن. لى دۇڭخۇي بىلەن كۆرۈشكەن، تەيۋەندە كۆرۈشكەن. ۋە شۇ ۋاقىتتا مەتبۇئاتلارنىڭ ئاشكارىلىشىچە، ئۇ تەيۋەننى زىيارەت قىلىدىغان چاغدا جۇڭگونىڭ بېسىمىغا دۇچ كەلگەن. لى دۇڭخۇي بىلەن كۆرۈشكەن، شۇ ۋاقىت تەيۋەننى زىيارەت قىلىمەن دېگەندە، جۇڭگونىڭ بېسىمىغا دۇچ كەلگەن. شۇ ۋاقىتتا مەتبۇئاتلارنىڭ ئاشكارىلىشىچە، ئۇ تەيۋەننى زىيارەت قىلىدىغان چاغدا جۇڭگونىڭ بېسىمىغا دۇچ كەلگەن. ئاۋۋال جۇڭگونى زىيارەت قىلىش بەلگىلەنگەن. گىڭگرىچ ئەپەندىم تەيۋەننىمۇ زىيارەت قىلىش تەكلىپىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. شۇ ۋاقىتلاردا، 1997-يىلى. لېكىن جۇڭگو ماقۇل دېمىگەن، قارشى تۇرغان ئىدى. گىڭگرىچ كېيىن پىرېزىدېنت لى دۇڭخۇينىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشىنى ئىلگىرى سۈرگەن. چۈنكى شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنت، تەيۋەننىڭ پىرېزىدېنتى لى دۇڭخۇي ئامېرىكىنىڭ كورنېل ئۇنىۋېرسىتېتى، يا شۇ مەكتەپتە ئوقۇغان ئىكەن، كورنېل ئۇنىۋېرسىتېتىنى زىيارەت قىلغان. مۇشۇنى ئەينى چاغدا گىڭگرىچ ئورۇنلاشتۇرغان دەيدۇ. ئىستراتېگىيە جەھەتتىن قارىغاندا، پىرېزىدېنت ئوباما TPP سودا ھەمكارلىق كېلىشىمىدىن ۋاز كەچكەنلىكىنى جاكارلاپ، بۇ يەردە پىرېزىدېنت ئوباما TPP سودا كېلىشىمىدىن ۋاز كەچكەنلىكىنى ئېلان قىلمىدى، جاكارلىمىدى، خەۋەرنى خاتا يېزىۋاتىدۇ بۇلار ئەپەندىلەر. بۇ TPP توغرىسىدا يېڭى ھۆكۈمەت، يەنى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن دۆلەت مەجلىسى قايتا مۇھاكىمە قىلىدىغان بولدى TPPنى. پىرېزىدېنت ترامپ ھوقۇق بېشىغا كەلگەندىن كېيىن بۇ خىل ئۆزگىرىش تەيۋەننىڭ ئامېرىكا ۋە جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ھازىر جۇڭگومۇ مۇشۇ نۇقتىدا ئەنسىرەۋاتىدۇ، تەيۋەنمۇ مۇشۇ نۇقتىدا ئەنسىرەۋاتىدۇ. پىرېزىدېنت ئوبامانىڭ ئاسىيا سىياسىتىنىڭ نىشانى جۇڭگونى چەكلەش، جۇڭگونىڭ تەرەققىياتىنى يېتىم قالدۇرۇش جەھەتتە بىر نەچچە قېتىملىق پىرېزىدېنتلارغا سېلىشتۇرغاندا، جۇڭگونى چەكلەش سىياسىتىنى پىرېزىدېنت ئوباما قەيسەرلىك بىلەن يولغا قويغان پىرېزىدېنتتۇر. ئۇ 8 يىل ۋەزىپە ئۆتەش جەريانىدا ئاسىيا سىياسىتىنى دەۋر قىلغان ھالدا جۇڭگو بىلەن قارشىلاشتى. ساۋچىڭ شۇنداق دەيدۇ، مۇنازىرىدە شۇنداق دېيىلدى. پىرېزىدېنت ئوباما 8 يىل ۋەزىپە ئۆتىگەن جەرياندا ئۇ ئاسىيا سىياسىتى دەۋر قىلغان ھالدا جۇڭگو بىلەن قارشىلاشتى. لېكىن پىرېزىدېنت ترامپ ئىقتىساد مەسىلىسىنى بىرىنچى ئورۇنغا قويىدىغاندەك تۇرىدۇ. بىخەتەرلىك مەسىلىسىنى ئىككىنچى ئورۇنغا قويىدىغاندەك تۇرىدۇ. بۇنداق بولغاندا پىرېزىدېنت ئوبامانىڭ ئاسىيا سىياسىتىنى داۋاملىق يولغا قويۇشنىڭ شەرتىنى يوقاتقان بولامدۇ قانداق؟ بۇ يەردىكى ئىنتايىن نازۇك بىر گەپ، پىرېزىدېنت ئوباما 8 يىل ۋەزىپە ئۆتىگەن جەرياندا جۇڭگو سىياسىي، ئاسىيا سىياسىتىنى دەۋر قىلىپ، جۇڭگو بىلەن كەسكىن قارشىلاشتى. دېمەك، بۇ بىر سىياسەت. ئەمدى بۈگۈن پىرېزىدېنت ترامپ مۇشۇ سىياسەتكە ۋارىسلىق قىلامدۇ ياكى ئىقتىسادنى بىرىنچى ئورۇنغا قويۇپ، جۇڭگو بىلەن سودا تىجارەت قىلامدۇ دېگەن مەسىلىنى بۇ مۇنازىرە تەرەپ، مۇنازىرىلەشكەن تەرەپلەر ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ، ۋەتەندىشىم. بىز بۇ ئىشلارنىڭ تەرەققىياتى، سىياسەت جەھەتتىكى، بەلگىلەش جەھەتتىكى تەرەققىياتىغا يەنە داۋاملىق دىققەت قىلىمىز.